हिंद में तूने किया इस्लाम का झंडा बुलंद। वञी कंपैरेटिव स्टडी ڪر، ٻين جا ليڊر به، منهنجا ليڊر به، الله جي ذات جو قسم، منهنجا ليڊر اونداهي رات ۾ توکي روشنيء جا مينار نظر ايندا. منهنجا قائد موتي جا داڻا ٿي. ڪنهن جو ٿو هت انگ وڪامي، ڪنهن جو ٿو هت ننگ وڪامي، ڪنهن جو ٿو هت رنگ وڪامي، ڪنهن جو چوريل چنگ وڪامي، ڪنهن جي ٿي هت ذات وڪامي، ڪنهن جي ٿي هت بات وڪامي، ڪنهن جي ٿي هت ڏات وڪامي، ڪنهن جي ٿي هت رات وڪامي، ايڏي وڪري جو نه وڪاڻو، ايڏي وڪري جو نه وڪاڻو، سوئي ماڻهو موتيء داڻو، سوئي ماڻهو موتيء داڻو. وٺي اچ پنهنجي ليڊرن کي منهنجي ليڊر سان مقابلو ڪري ڏيکار. مفتي محمود جي زنده تصوير بڻو پيو آهي منهنجو ليڊر مولانا فضل الرحمان. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قلبي مفتي زنده ٿا قلبي مفتي زنده ٿا. الله اڪبر اسان مديني جي مير جا نوڪر هون تان سڀني چيو هو ته اسان مديني واري سائين جا نوڪر هون پنهنجي ڳالهه تي بيٺا هو يا ڀڄي ويا آهيو اسان مديني جي مير جا مان ڇا شان بيان ڪيان مديني واري سائين جو بس ٻه ٽي جهلڪيون تاڪه تنهنجو ايمان تازو ٿئي. حضرت موسيٰ ڪليم الله رب کي اعلاز ٿو ڪري رب ارني. نه يار سبحان الله جو آواز هتي به نٿو اچي ۽ سي I D وارا لکندا ته مئا پيا ها. مان ٿو چوان ته لکن ته بابا صفا آپي مون نڪتا پيا ها. هي لکن سي I D وارا ته رسا ڇنايون پيا وڃن. ڏاڍا چئو نه سبحان الله. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جي سيرت طيبه جي حوالي سان ٻه ٽي ڳالهيون عرض ڪرڻ ٿو چاهيان. موسيٰ ڪليم الله بس صفا شارٽ ڪٽ ٿو ڪيان، مختصر ٿو ڪيان. موسيٰ ڪليم الله الله کي ايلاز ٿو ڪري ربّ ارني. ڳالهاء ته مان ڳالهايان. ابا ويهي رهو توهان سڀ گڙٻڙ نه ڪيو اچو ويهي رهو سٽ ڊائون. حضرت موسيٰ ڪليم الله رب کي ايلاز ٿو ڪري رب ارني. توهان ڀلا ويجها جيڪي ويٺا آهيو توهان وي وي آء پي آهيو ڇا؟ توهان ئي نه ڳالهائيندو ته بنگلاديش وارا ڪاڏهون ڳالهائيندا. موسيٰ ڪليم الله ٿو چئي رب ارني. رب ارني، رب ارني، او منهنجا الله مان کي پنهنجو ديدار ڪراء. رب ڪريم ٿو فرمائي لن تراني، موسيٰ مان کي نه ڏسي سگهندين. چئي ٿو مولا تنهنجي عشق ۾ منهنجو هيانء ٿو ڦاٽي، مولا مان کي ديدار ڪراء. رب ٿو فرمائي، چڱو موسيٰ مان پنهنجي انوار تجليات مان نور جي هڪڙي تجلي طور تي سٽيان ٿو، اگر ان جي سٽ صحيح وئين ته پوء مان کي به ڏسي سگهندين. جي سائين ٺيڪ آ. الله سائين پنهنجي انوار تجليات مان نور جي هڪڙي تجلي طور تي سٽي، قرآن ۾ لکيو پيو آ، فخر موسيٰ صعقا. موسيٰ ڪليم الله ان هڪڙي تجلي جي سٽ نه سهي سگهيو، بيهوش ٿي زمين تي ڪري پيو. اي موسيٰ ڪليم الله! پر اڄ ته مان توکي محمد عربي جو شان ٻڌايان. بنا مطالبي جي، بنا عرض جي رب پنهنجو محبوب کي اتي ٿو گهرائي جو قرآن ٿو چئي ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ چئو سبحان الله. رب ٿو فرمائي مان پنهنجي محبوب کي اتي گهرايم جو منهنجي محبوب جي وچ ۾ ۽ منهنجي وچ ۾ رڳو ٻن ڪمانن جو فاصلو باقي هو يا اڃا به گهٽ هو. توهان فرق ملاحظه ڪيو قرب موسيٰ اور هي قرب محمد اور هي قرب موسيٰ اور هي قرب محمد اور هي طور سينا. عرش معليٰ اور هي اس گل کو ڪيا مشابهت اس رخ لاله رنگ سي اس ڪي بهار اور هي اس ڪي بهار اور هي. ڪنهن پڇڻ واري پڇيو ته الله سين پنهنجي محبوب کي اتي ڇو گهرايو؟ ڪنهن بزرگ جواب ڏنو ته منهنجو وجدان هيئن ٿو چئي. ڄڻ رب ڪريم فرمايو منهنجا محبوب! مان آدم صفي الله کي به ڏنو، مان نوح نجي الله کي به ڏنو، مان دائود خليفة الله کي به ڏنو، او منهنجا محبوب مديني جا مير! مان ابراهيم خليل الله کي به ڏنو، مان اسماعيل ذبيح الله کي به ڏنو، مان موسيٰ ڪليم الله کي به ڏنو، مان عيسيٰ روح الله کي به ڏنو، او منهنجا محبوب! مان توکي به ڏنم، پر آدم صفي الله کي ڏنم، جبريل جي معرفت، مان نوح نجي الله کي ڏنم، جبريل جي معرفت، او منهنجا محبوب! مان دائود خليفة الله کي ڏنو، پر جبريل جي معرفت، مان ابراهيم خليل الله کي ڏنو، پر جبريل جي معرفت، مان اسماعيل ذبيح الله کي ڏنو، پر جبريل جي معرفت، او منهنجا محبوب! مان موسيٰ ڪليم الله کي ڏنو، پر جبريل جي معرفت، مان عيسيٰ روح الله کي ڏنو، پر جبريل جي معرفت، او منهنجا محبوب مديني جا مير، مان تنهنجي ڪري جبريل جو واسطو به ٽوڙي ڇڏيم، هاڻي ڊائريڪٽ تون مان کان گهرڻ تي آن ته مان رب توکي ڏيڻ تي آن. گهر منهنجا محبوب، جيڪو گهرندي ڏيندومانء، گهر، تو جهڙو سوالي نه ٿيندو ته مان جهڙو ڪو داتا به نه ٿيندو. الله اڪبر! موسيٰ ڪليم الله وادي مقدس طويٰ ۾ پهتو، رب فرمايو، واخلع نعليک انک بالواد المقدس طويٰ. سبحان الله ۾ سستي آ. رب ٿو فرمائي، موسيٰ پاڪ واديء ۾ پهتو آن، جتيون لاهي پوء گهم. اهو موسيٰ هو، پر منهنجو پاڪ محمد ڪريم صدقي وڃان مديني جي مير تان، جو معراج واري رات ۾ رب ڪريم پنهنجي محبوب کي نعلين مبارڪين سوڌو عرشن جا سير ٿو ڪرائي. او جو ليني گئي ٿي ڪليم خدا. ٿڪاوٽ مان دعا گهران. مان سڄي رات هڪ منٽ به ننڊ نه ڪئي اٿم. توهان کي خبر آهي ته منهنجو جلسو نماز فجر تائين هلندو آهي. هڪ منٽ به ننڊ نه ڪئي اٿم سڄي رات ۽ لڳي ٿو ته توهان اوٻاسين ۾ هو. سڀ چئو سبحان الله. وو جو ليني گئي ٿي ڪليم خدا. فرق يه هي ڪليم اور محبوب ۾. وو جو ليني گئي ٿي ڪليم خدا. فرق يه هي ڪليم اور محبوب ۾. وو ڪلام ان کا ليني گئي طور پر اور ان کے گھر خود خدا کا ڪلام آ گيا. ۽ هاڻي هيڏي اچ نه، نوري مخلوق جو سردار جناب جبريل جڏهن سائين جن سان گڏ هو رفاقت ۾ سدرة المنتهيٰ تي بيهي رهيو، جبريل بيٺو ته منهنجو سائين به بيٺو. رب فرمايو، منهنجا محبوب تون ڇو ٿو بيهين؟ سائين جبريل جو بيهي رهيو. ڄڻ ته رب ڪريم فرمايو، منهنجا محبوب ان کي ته بيهڻو هو، اڳتي نه هلي سگهندو، توکي ته نه اڳتي اچڻو آ. الله اڪبر. رڪي شهد و پردي سي آواز آئي. مديني جي مير جا عاشق ڏاڍيان ٿا ڳالهائن. سائين جن جو شان ٿو بيان ڪيان. توهان جو هيانء نٿو ٺري. ڏاڍيان چئو نه سبحان الله. رڪي شهد و پردي سي آواز آئي ڪه پردي ۾ آ تجھ سي پرده نهين. رڪي شهد و پردي سي آواز آئي ڪه پردي ۾ آ تجھ سي پرده نهين ڪها اس ڪو آغوش رحمت ۾ لي ڪر جو تيرا نهين هي وو ميرا نهين. حضرت موسيٰ ڪليم الله رب کي منٿون ٿو ڪري، لفظ لکيو پيا هن قرآن ۾ ڇا؟ ڇا ٿو چئي؟ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي او منهنجا الله مان جو سينو کولي ڇڏ. اهي بلڪل آخري ڪلمات هن. دل جي ڦرهي تي لکندو هل. الله اڪبر موسيٰ ڪليم الله. ابا هن وردي واري کي ڇا ٿيو آهي؟ سڄي گڙٻڙ وردي وارن ۾ آهي. الله ڏي توجه ڪر. الله اڪبر ڪبيرا. حضرت موسيٰ ڪليم الله الله سائين کي منٿون ٿو ڪري. رب اشرح لي صدري. ڳالهائي ته ڳالهائي. توهان جيئرا هو مري ويا. جيڪي جيئرا آهن اهي ڳالهائين. موسيٰ ڪليم الله رب کي عرض ٿو ڪري رب اشرح لي.